মাশাআল্লাহ মিনাখা থেকে আগত হাফিজ আবুল কালাম সাহেব সুন্দর তেলাওয়াত উপস্থাপন করলেন। এখন আসছেন তাঁতির হাত থেকে আগত হাফিজ নুরুল হুদা সাহেব, তারপরে আসবেন হটুগঞ্জ থেকে আগত হাফিজ আব্দুর রব সাহেব। এখন আপনাদের সামনে তেলাওয়াত করছেন তাঁতির হাট থেকে আগত হাফিজ নুরুল হুদা সাহেব। السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال الذين كفروا لا تسمعوا لهذا القرآن والغوا فيه لعلكم تغلبون. فلنذيقن الذين كفروا عذابا شديدا ولنجزينهم أسوأ الذي كانوا يعملون. ذلك جزاء أعداء الله لهم فيها دار الخلد جزاء بما كانوا بآياتنا يجحدون. وقال الذين كفروا ربنا
إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة وأبشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا